Бисмилля, алхамдулилля, салату вассаламу аля расулилля, аля алихи таyyibin, тахирин, сахабати аджмаин. Продолжаем шарх Надзин Варакат. И дошли до момента, где автор говорит: والأمر بالفعل المهم المنحتم أمر به وبالذي به يتم. هذه قاعدة مفيدة говорит шейх Усаймин. وهي أن الأمر بشيء أمر بما لا يتم إلا به، ولكن المؤلف رحمه الله تعالى قال: والأمر بالفعل المهم المنحتم أمر به وبالذي به يتم. الأمر والأمر بالفعل المهم المنحتم أمر به. به بهذا الأمر بالفعل وبالذي به يتم. То есть он вот этими словами хочет сказать правило, да? وهي أن الأمر بشيء أمر بما لا يتم إلا به. ما لا يتم الأمر إلا به، ما يتم الواجب إلا به فهو واجب، ما لا يتم المستحب إلا به فهو مستحب، وهكذا. Как, например, тебе нужно, если зашло время намаза, ваджиб что? То есть аурат, чтобы у тебя был скрыт, одежду. И теперь тебе нужно, является обязательным приобрести одежду, если у тебя ее нет, чтобы скрыть себя аурат. Или, например, взять вуду. Или, например, кибля. То есть тебе ваджиб ее узнать, где она, чтобы делать намаз. Поэтому, и теперь все пути, ведущие к этому, становятся обязательными. То есть, если ты не можешь узнать, где находится кибля, кроме как пойти у кого-нибудь спросить, тебе становится ваджиб пойти спросить. Если ты не можешь узнать, где кибля, кроме как пойти, например, и купить компас и посмотреть, тебе ваджиб становится пойти купить компас. Как, например, если нету воды, вода, и, то есть в кране, и зашло время намазать, тебе надо делать тут, и у тебя продается вода рядом в магазине, тебе становится ваджиб пойти купить там воду, чтобы взять что омовение. Почему? Потому что аль-амру бишай амру бихи ва бима ла тиму ля бихи. То есть ма ла тиму ваджибу ля бихи фа ваджиб. Таяммум нельзя брать? Нет, пока таяммум нельзя брать, когда ты не... Таяммум берется, когда ты не можешь взять вуду. Когда ты не можешь взять вуду, берется, пока ты можешь взять вуду, ты должен делать вуду. Как, например, ты подошел к колодцу, рукой не достанешь туда воду, ты не имеешь права брать таяммум, ты должен взять ведерко с веревочкой и вычерпывать оттуда. Если ты таяммум берется в тех случаях, когда невозможно брать омовение. Пока есть возможность взять омовение, ты обязан брать. Единственное, что фукаха сказали, как шейх Усаймин Шахмунти и другие, если, то есть, например, ты идешь покупать в этом случае воду, и тот человек знает, то, что сейчас воду отлучили в районе, к нему все придут покупать воду, и, например, бутылка воды у него стоила дирхам. Он взял и что, 40 дирхам сразу поставил. И это дорого, то есть, и далеко не каждый человек может позволить себе, да? Вот в этом случае не обязательно, то есть, если серьезный ущерб бюджету, а если, например, у тебя дома что, миллионы динаров, то для тебя 40 дирхам это ты даже не почувствуешь. А? То есть, вот здесь, как фукаха сказали, хукм вращается в этого. То есть, если продавец сделал вот таким образом специально, чтобы, то есть, подзаработать, воспользоваться моментом, и если для тебя, то есть, покупка вот этого наносит серьезный ущерб семейному бюджету и так далее, то это лучше берешь таяммум. В чем? Потому что здесь уже работает другое правило, это машакка таджибут тайсир. Машакка таджибут тайсир. ظاهر كلامه رحمه الله أن هذا في الواجب فقط. لا почему? Потому что он говорит: والأمر بالفعل المهم المنحتم. То есть аль-хат не ваджиб, кроме как это что? Аль-ваджиб. وأن الأمر بالواجب أمر به.
وبما لا يتم إلا به ولكن الصحيح خلاف ذلك لأن الأمر بشيء أمر به وبما لا يتم إلا به. فأنتو لا نحصر في الوجوب فقط. المستحب المستحب السواك. И теперь, то есть, если ты не можешь купить сивак, кроме как он продается в мечети, тебе становится мустахаб пойти и купить его. Вот. И подобное, да? Точно так же, как, например, никах. Если, то есть, например, отстраняться запрещенного ваджиб, то есть оставлять запрещенный ваджиб, даже, то есть какое-то действие запрещено в шариате. Теперь все пути, ведущие к этому, то есть которые могут привести вот к этому действию запрещенным, становятся ваджиб, их тоже не делать. Понятно? Да, то есть Адалин, на это слова Всевышнего Аллаха, «Уля такрабу зина». То есть он не сказал «Уля тазну». Почему? Потому что путь, ведущий, если уж запрещены пути, ведущие к зина, любые действия, да? То есть все, что только может привести, то есть все, любые действия, которые приводят к зина, как правило, их нужно оставлять. Василий. Да, то есть не говоря же тогда про, то есть да, это называется мафум аль-муафака, мафум аль-муафака, ма маскута анху ауля биль-хукм мин аль-мантук, ма маскута анху ауля биль-хукм мин аль-мантук. لكن الصحيح خلاف ذلك أن الأمر بشيء أمر به وبما لا يتم إلا به سواء كان واجبا أو مستحبا فإن كان واجبا فما لا يتم الواجب إلا به فهو واجب فإن كان مستحبا فما لا يتم المستحب إلا به فهو مستحب. Понятно, да, это уже момент. Да. И шейх Утамин, как всегда, очень хороший, очень всегда, как всегда, хорошие моменты говорит. وهناك قاعدة أعم من هذه القاعدة عند العلماء وهي الوسائل لها أحكام المقاصد. القاعدة جميلة جدا. يعني включать. Почему? Потому что الأمر بالشيء أمر به وبما لا يتم إلا به لا يدخل فيه إلا الواجب والمستحب. والقاعدة هذه الوسائل لها أحكام المقاصد يدخل فيه كل شيء. يعني شيء منهي عنه الوسائل إليه أي وسيلة إليه منهية عنها. شيء مكروه أي وسيلة إليه منهية عنها. То есть любой путь, то есть вот этот, любое действие, которое запрещенное, все пути, ведущие к этому действию, являются запрещенными. И, то есть все действия, которые ведут к нежелательным, то есть какое-то действие нежелательным, все пути, ведущие к этому нежелательным, также являются аль-васалиха ахкам аль-макас. Если вещь какая-то мубах, то и пути к ней что тоже, то есть все, что к этому приводит, что аль-мубах. مش كده ولا ايه؟ وعلى هذا نقول ما كان وسيلة لواجب فهو واجب وما كان وسيلة للمستحب فهو مستحب وما كان وسيلة لمحرم فهو محرم وما كان وسيلة لمكروه فهو مكروه وما كان وسيلة لمباح فهو مباح. القاعدة هذه لابد من حفظها وفهمها وتطبيقها. وهنا يرد سؤال وهو هل الوسائل تعتبر كالمقاصد في الغايات بحيث لا نأتي بوسيلة إلا إذا ثبت بعينها عن الشارع أم نقول إن الوسائل أوسع من الغايات فكل ما كان وسيلة لشيء فله حكم ذلك الشيء. كلام جميل جدا. два момента есть. قال بعض العلماء مثلا
То есть сказали, то есть вот еще кусок говорит, аль-васаилу табару каль-макасид вал-гаят бихайз ла нати бивасилатин илля иза сабата би'анниха, то есть любая васила ай василатин лабудда ай якуна сабитатан ани шар'и. إن لم تثبت فهي بدعة ومردودة. قالوا هكذا بعض. ونقول إن الوسائل لا، أو نقول إلى يعني قول آخر إن الوسائل أوسع من الغايات. الوسائل مثلا نعم الغاية عندنا مثلا في المساجد إسماع الناس بالخطبة. الغاية цель. الوسيلة إليها الوسيلة إليها مكبرات، ميكروفون. يعني الوسيلة هذه يأخذ حكم الغاية. فهمتني؟ Микрофон الغاية. Нет. Он берет да. Он берет хукм василя, а гая это цель. Да. Аль-гая это сама цель. Наша цель, чтобы хутбу, то есть все люди слышали. И если есть возможность сделать те пути, чтобы все люди слушали этот хутбу, то тогда использование микрофона становится ваджиб. وصلت؟ الجواب الأخير شيخ أثنين كل آية فهو كل آخر أن الوسائل أوسع من الغايات. То есть не обязательно, чтобы каждая василя была, то есть пришел на нее далиль из шариата. Почему, как шейх Ваджи нам, когда это был урок, микрофон что говорил, например, если бы, то есть несколько дней назад, да, объяснял этот момент, как раз вот он был, болел, то, что если бы, то есть некоторые ученые требуют, чтобы на это был далиль, тоже на это был, он говорит, так не пойдет. Если мы сейчас скажем, то, что на каждое действие должен быть далиль, миллионы хадисов тогда нужны. Невозможно это, то есть, чтобы на любое действие нужен был что-то далиль. Это мустахили, так что невозможно. Это должно быть миллион хадисов. У нас пришли хадисы, шариат основу пришел общий хадис, который включает в себя все виды, или как кавайд. То есть Всевышний Аллах сказал, этим самым он хочет нам дать понять, то, что то есть любая вещь, которая запрещенная, все пути, которые ведут к ней, также являются запрещенными. И нету смысла, это невозможно, то есть мустахиль. أن الله عز وجل يعني يحرم كل وسيلة يوصل إلى الزنا، كل وسيلة بعينها. الوسيلة هذه حرام، وسيلة هذه حرام، وسيلة مستحيل. وقال لا تقربوا الزنا. ونفهم من هذا أن كل وسيلة محرمة. И точно таким же образом это, то есть все остальные работы. Вот этот момент, и шейх говорит, аль-ахир дун аль-ауаль. То есть ас-сахих, что аль-ахир, то есть это аль-васаль ауса, как, например, некоторые ученые сказали, веревки протягивают в мечети бида. То есть, чтобы выровнять аль-хабля фил-месджид, хаказа, قال بعض أهل العلم بدعة. لماذا؟ لأنها لم تثبت عن النبي عليه الصلاة والسلام. شيخ عثيمين رد هذا القول وقال الوسائل لها أحكام المقاصد. عندنا مقصود استواء الصفوف.
وكل وسيلة توصل إلى هذا المقصود يأخذ حكم هذا، تأخذ حكم المقصود. نعم. لكن يستثنى من ذلك أن تكون الوسيلة محرمة بعينها. الوسيلة المحرمة بعينها. مثلا, да, то есть отсюда исключение делается, чтобы, то есть конкретно какая-то василя была запрещена. مثلا استعمال السواك مستحب. وأنت تذهب وأسرقته وكرهه، هل سرقة يعني السواك مستحب أم لا؟ لأن استعمال السواك مستحب وهكذا. نعم. يعني ولكن يستثنى من ذلك أن تكون الوسيلة محرمة بعينها. نعم. يعني فهذا لا يجوز أن تستخدم. كما لو قال قائل أنا أدعو هؤلاء الكفار بالضرب على الربابة والعودة، يعني هذا دون يعني. نعم. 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 То есть призываю куфар, пришел к ним и музыку там с ними барабаны и так далее. أو ذهبتم معهم إلى ديسكو ويعني شيء. نعم. بإسماعهم من الأغاني الخليئة قيل له لما يا أخي قال حتى يدخلوا في الإسلام، هذا لا يجوز. المفهوم هذا. إذا فن они там понимают по-русски. Я объясню. То, что, например, взять куфар и сидеть с ними пить водку и призывать их к религии Аллаха, или взять девушку и гулять с ней по вечерами в парке с оправданием, то есть то, что я делаю, давать, это, то есть, глупее довода, как об этом ученые не слышали вообще. Мешки давали. أمشي بعروسة للدعوة الإسلامية في حديقة صلاة ليلا للدعوة الإسلامية. يا عم. إذا فانتبهوا لهذه النقطة، لأن بعض الناس الآن يشتبه عليهم الأمر ويظنون أن الوسائل غايات، فيقولون لابد أن تثبت الوسيلة بعينها عن النبي عليه الصلاة والسلام، وإلا فلا نقبلها. ونقول أنت مبتدع. شيخ عثيمين يقول لهذا أنت مبتدع. لهذا يبدعون الفقهاء في تقسيمهم العبادات إلى واجبات وأركان وشروط. لماذا؟ لأن إن تسأل الصحابة يعني تأخذ مثلا ابن مسعود وتسأله ما أركان الصلاة وما الواجبات وما شروطه، أول مرة يسمع عن هذا في حياته. كذلك لأن الفقهاء قسموا بعضهم على هذا للتسهيل، نعم، للطلاب وهكذا. Непонятно? Например, ты используешь Ибн Масуда, то есть причисли аркан, то есть если предположительно был бы живой, да, аркану салат, ваджибат, то есть и тогда он первый раз в жизни будет это слышать. А أتصل ابن مسعود مثلا هل الفاعل مرفوع بالضمة أو مرفوع بالفعل؟ هو أول مرة يسمع هذا في حياته. إذا علم النحو والمصطلح وهكذا وهكذا البلاغة كل هذا ما كان في حياة الصحابة وما في حياة النبي عليه الصلاة والسلام. وعليه فنحن نقول الشرع مقاصد ووسائل. المقاصد غايات لا يمكن أن نغير فيها. ما بس غاية يعني ما ثبت في الشرع لا يجوز أصلا.
تغيير شيء في هذا ولا أن نستبدلها بغيرها. مش كده؟ عليكم السلام ورحمة الله وبركاته. نعم. والوسائل لها أحكام الغايات. وأما الوسائل يعني عليكم السلام ورحمة الله وبركاته. نعم. ما لم تكن محرمة بعينها. بعينها تشتى. негласно здесь имеется. Обязательно. فإن كانت محرمة بعينها فكانت حراما. Понятно, да, это? Айн здесь имеется ليس العين يعني. ما معنى عين؟ يعني بذاتها. لا بذاتها. أيوة بذاتها. في نفسها. في نفسها. سمعت السبيل. وعليه إن جعل الخط في المسجد الشيخ وعليه فإن جعل الخط في المسجد لا يمكن أن يقال إنه بدعة وذلك لأنه ليس عبادة وإنما هو وسيلة إلى عبادة وهي استواء الصفوف. استواء الصفوف عبادة لأنه ثابت عن الشرع ده فإنه كما ترون لا يتم استواء الصفوف إلا بهذه الخطوط وليست هذه الوسيلة محرمة بعينها. نعم. فإن قال قائل هذا السبب الذي جعلته مناط الحكم موجود في عهد النبي عليه الصلاة والسلام فلماذا لم يفعل فترك النبي عليه الصلاة والسلام الشيء مع وجود سببه سنة كما إن فعله سنة. مفهوم كلام؟ То есть он спрашивает, то есть если вот это, то есть это говоришь, что например, учредитель линии мечети, то есть посланник Аллаха мог же сделать это при жизни, то есть когда был сподвижник, и не делал, да? فالجواب عن ذلك يقال إن هذه القاعدة إنما هي في حق العبادات. То есть عندنا بدعة هذا كل عبادة زيادة أحدث بعد النبي عليه الصلاة والسلام فكانت حاجة فيها في عهد النبي عليه الصلاة والسلام فكان يستطيع أن يفعل فلم يفعل إذن هي بدعة كالذكر ويعني هذه يعني عند الصوفية وهكذا يقولون الذكر. نعم. وجاء أدلة كثيرة جدا في الذكر يعني اذكر الله وهكذا وهم يعني يذكرون. اللهم السلام. نعم. إذن القاعدة هذه في العبادات كل عبادة إذا كانت الحاجة فيها في عهد النبي عليه الصلاة والسلام وإمكان فعلها كان موجودا ولم يفعل إذن هي بدعة وأما هذا وسيلة. مش كده؟ Что вообще не понятно? Мне все понятно. Я это объяснял. Мне надо просто, чтобы ты к арабскому языку привыкал. والمراد أن العبادة إذا وجد سببها في عهد النبي عليه الصلاة والسلام فلم يحدث لها أمرا فإن من أحدث لها أمرا فإحداثه مردود عليه. هذا في حق العبادات. مردود. نعود إلى حديثنا. عندنا الآن ثلاث عبارات. Возвращаемся к нашей теме, у нас сейчас еще 3 выражения. الوسائل لها أحكام المقاصد. الوسائل لها أحكام المقاصد. ما لا يتم المأمور إلا به فهو مأمور به. ما لا يتم الواجب إلا فيه فهو واجب. 3 عبارات. وترتيبها حسب عمومها. الأولى ثم الثانية ثم الثالثة. الأولى الوسائل لها أحكام المقاصد. هذا عام
يدخل فيه الواجبات والمستحبات والمباحات والمحرمات والمكروهات وهكذا. مش كده؟ لا، الأحكام 5 فقط، وهكذا يعني هو صحيح. ما لا يتم المأمور به إلا به فهو مأمور به، هذا لا يدخل فيه إلا الواجب والمستحب فقط. وما لا يتم الواجب وما لا يتم الواجب إلا به فهو واجب لا يدخل فيه إلا واجب. مفهوم الكلام ده؟ كالأمر بالصلاة أمر بالوضوء وكل شيء للصلاة يفرد. например, كل شيء يفرد للصلاة فإحداثه فرض. وضوء، ستر العورة، واستقبال القبلة وحاجة زي كده. وقوله كالأمر بالصلاة أمر بالوضوء، هذا المثال غير صحيح. То есть, كالأمر بالصلاة أمر بالوضوء. То есть он хочет сказать то, что аль-вуду василя лис-саля. وهذا باطل. الوضوء مأمور به لذاته. الوضوء مأمور به بعينه. يا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة وهكذا. لأن الوضوء مأمور بذاته. قال تعالى يا أيها الذين آمنوا إذا كنتم إلى الصلاة فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق وامسحوا برؤوسكم وأرجلكم إلى الكعبين. لكن المثال الصحيح الأمر بالوضوء أمر بشراء الماء للوضوء. أمر بالوضوء то есть أمر بشراء الماء للوضوء. То есть тебе нужно сделать вуду, теперь тебе становится обязательно купить эту воду, если у тебя ее нет, если она продается. То есть как мы вначале говорили, да, об этом. لأنه لا يتم الوضوء إلا بشراء الماء. Почему? Потому что вуду не будет то есть произведено, осуществлено, кроме как если купить воду. فمثلا إذا لم يكن عند الإنسان ماء, то есть у человека нету воды. وجاء وقت الصلاة, и пришло время намаза. والماء يباع في الأسواق, а вода продается на рынке. فإننا نقول له اشتري, покупай. قال واجب علي, то есть обязательно я должен покупать. Накуль наам, да, то есть обязательно. Ваджибун мадум такадиран, то есть пока ты что можешь ее купить. فهذا المثال الذي ذكره المؤلف رحمه الله تعالى فيه نظر واضح. لأن الأمر بالوضوء مستقل برأسه. То есть он сам по себе вуду приказан делать для намаза, то есть это не василия, это гая, аль-абада. وكل شيء للصلاة يفرد, то есть любая вещь, которая приказана для намаза. وهذا أيضا فيه نظر. Это также لماذا؟ لأن الستر العورة مأمور به. استقبال القبلة مأمور به. تطهير المكان والثياب مأمور به. وعهدنا إلى إبراهيم وعهدنا إلى إسماعيل وإبراهيم أن طهر بيتي للطائفين والعاكفين والركع السجود. وعهدنا إلى إبراهيم وإسماعيل أن طهر بيتي للطائفين والركع السجود. نعم. تطهير المكان مأمور بذاته بعينه. وهكذا يعني استقبال القبلة مأمور به في الآيات والأحاديث وهكذا يعني. نعم. Уже содержит приказ. Да, то есть это нету нужды в нем, то есть опускать на тесте правила, потому что не очень конкретный отдельный приказ, да. لأن المفروض الذي يجب للصلاة مفروض بفرض مستقل. То есть отдельный приказ не пришел. الأمر بالصلاة أمر بالستر, بالسترة, то есть скрывать аурат. نقول السترة مأمور بها أمر مستقل. فقال تعالى يا بني آدم خذوا زينتكم عند كل مسجد. عند كل مسجد.
نعم. لكن لو قال قائل أنا ليس عندي ثوب يسترني الآن, то есть нет мне сейчас одежды, чтобы скрывать. وسترة شرط لصحة الصلاة, скрывать аврат это шарт لصحة الصلاة. نقول له اشتري ثوبا وجوبا, وجوبا. Да. А если нет флюс, يعني فاتقوا الله ما استطعتم وهكذا. ولا يكلف الله نفسا إلا وسعها. يعني ما أمرتكم به ما نهيت عنه فاجتنبوه, وما أمرتكم به فاتوا منه ما استطعتم وهكذا. يعني المشقة تجلب التيسير. وهذا مثالان على القاعدة الأولى, وهي ما لا يتم الواجب إلا به فهو واجب. القاعدة الأولى. والخلاصة أن المؤلف رحمه الله مثل بأمثلة واجبة بذاتها. То есть он привел примеры, которые не являются примерами подходящими, они сами по себе являются еще обязательными. Да, неправильно. Да, бал ан такун мимма ла ятиму аль-ваджибу илля бихи. نعم. ومثال قاعدة ما لا يتم المأمور إلا به فهو مستحب. Здесь ما لا يتم المستحب إلا به فهو مستحب, لأن المأمور يدخل فيه الواجب والمستحب, منهي عنه يدخل فيه المحرم والمكروه, لأن المكروه منهي عنه ولكن ليس على سبيل الإلزام بالترك. مش كده؟ رجل ليس معه سواك, والسواك للصلاة سنة, والناس يبيعونه عند باب المسجد. نقول لهم اشتري سواك, والشراء هذا سنة, لأنه لا يتم المستحب إلا به فهو فيكون مستحبا. مثال آخر, إنسان ولد له ولد وليس عنده شاة لكن عنده دراهم, يشتري الشاة. То есть он может овца, дан. نعم. نقول له اشتري الشاة, وشراؤه للشاة إن كن بوجوب العقيقة فهو قول الظاهرية والحسن البصري, وهو الصحيح. رجح الشيخ عثيمين قول بوجوب العقيقة, فالشراء واجب, فإن كن باستحبابها فهو مذهب مالك وشافعي وأحمد, فالشراء مستحب وهلم جرى. هذا وليك. То есть и так далее. То есть у человека родился ребенок, сын или дочь, или сын и дочь. Если сын и дочь родился сразу двойняшками, трех баранов надо. Это колебал, то есть, смотри, если сказать, если на том мнении, то, что акика является обязательно, это мазхаб Захирия, ومذهب الحسن البصري ورجح الشيخ عثيمين, то тогда покупать барана, чтобы принести его в жертву за дочь, например, является обязательным. Если сказать, что это мустахаб, мазхаб الجمهور, فشراءه مستحب. الواجب قول شديد, واجب ما يعاقب على ما يصاب على فعله ولا يعاقب على تركه. كيف يستحق الفاعل الثواب ويستحق التارك العقاب فهو واجب. هذا القول الصحيح. وأما القول يعاقب فعله إن الله يغفر الذنوب جميعا, ربما سيعاقب وربما لا تستطيع أن تجزم أن الله سيعاقبك. مش كده ولا تكون أنت مستحق للعقاب. ولأجل ذلك القاعدة الصحيحة الواجب فاعله مستحق للثواب وتاركه مستحق للعقاب.
أين هذا؟ وأما قاعدة الوسائل لها أحكام المقاصد فإنها ينطبق عليها المثل السابقة. جمع مثال ما هو؟ أمثلة السابقة. То есть все то есть вот это про الأحكام لها المقاصد لها الوسائل لها أحكام المقاصد ينطبق فيه كل الأمثلة، لأن القاعدة هذه يدخل فيها ما لا يتم الواجب به فهو واجب، ما لا يتم المستحب به فهو مستحب، ما لا يتم المباح به فهو مباح، ما لا يتم يعني النهي وكراهة هكذا وهكذا. مثل لو أن رجلا اشترى سلاحا ليقتل به صيدا في الحرم فالبيع عليه حرام. يعني في الأصل بيع السلاح مباح. продавать ты хочешь. То есть основа продавать оружие халяль, продавать. ولكن في هذا الأمر حرام، لأنك تعرف أنه يريد أن يشتري السلاح للقتل في الحرام أو للقتل المسلم. مثلا إن جاء لك رجل ويريد أن يشتري منك بندقية ليقتل به جاره، حرام عليك أن تبيع عليه البندقية هذه. То есть человек, который хочет, пришел к тебе купить у тебя автомат, чтобы убить соседа мусульманина, тебе является харам продавать ему автомат. لأن الوسائل لها أحكام المقاصد، لأنه إذا كان الصيد في الحرم حراما وكذلك ما كان وسيلة إليه له، وكذلك ما كان وسيلة له. И также все пути, которые будут вести к нему. مثل بيع السلاح. وإن شئنا عدلنا عن هذه القاعدة. То есть какой دليل на эту القاعدة؟ ولا تعاونوا على الإثم والعدوان. تعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان. Здесь мы остановимся, уже новая тема пойдет. Нет, здесь мы дочитаем. Там потом баба на. وحيثما إن جاء بالمطلوب يخرج به عن عهدة الوجوب. То есть он хочет сказать то, что каждый раз, как ты выполнил то, что матлуб от тебя требуется, ты снимаешь с своей шеи, то есть обязательность. Например, معنى هذه القاعدة أنه متى جاء الإنسان بما أمر به فإنه يخرج عن عهدة الوجوب. То есть каждый раз, как человек выполнил то, что от него требуется, все он чувствует это. أي أنه يسكت عن الوجوب. وجوب عنه يسكت. وهذه القاعدة مفيدة جدا، لأننا لو قلنا إنه إذا أتى بالمطلوب يجب عليه أن يأتي به مرة أخرى فإننا نكون ألزمناه العبادة مرتين، وهذا لا يجوز. كمثلا جاء وقت الصلاة ولا ماء عندك، ويعني أغلب على ظنك أنك لم تجد الماء، تيممت وصليت، يعني صلاتك صحيح. فإن وجدت الماء يعني هل تصلي مرة ثانية أم لا؟ لا تصلي، لأنك أديت الواجب على الوجه المأمور به.
تفهم هذا؟ у тебя вода нету. Воды у тебя нету. И пришло время намаза. И у тебя нету, неоткуда ждать его. Вот. То есть ты в лесу. И не знаешь вообще где. Все, ты делаешь, берешь таямум, делаешь намаз. Фаин ваджат льма لا يجوز لك أن تصلي مرة ثانية لأنك أديت الواجب على الوجه المأمور به في هذا الوقت. Потому что ты выполнил вид из видов поклонения таким образом, как тебе было приказано на тот второй раз не надо делать. Момент нет. На рассане, это что-то. Второй раз? Да. مثال ذلك رجل حضر وقت الصلاة رجل حضر وقت الصلاة وليس عنده ماء فتيمم وبعد أن صلى وجد الماء. После того, как сделал намаз, нашел воду. فلا تلزمه العبادة لأنه أدى ما عليه. То есть ему не нужно теперь переделать, потому что он выполнил то, что от него требуется. Да? فمتى أتى الإنسان بالواجب على الوجه الذي أمر به فإنه يسكت عنه. ولهذا قال المؤلف رحمه الله تعالى يخرج به عن عهدة الوجوب. وهذه قاعدة تفيدك في مواضع كثيرة. كما أن المحرم إذا تاب منه الإنسان فإله ما سلف وأمره إلى الله. وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.